گؤرنلر، بو جلسه‌ده بیر آیری ماهنی‌نین آموزشینه باشلاییریق. ماهنی‌نین آدی آغاجدا لئیلک. شور دستگاهیندادیر کؤکوموز. آز سیملر، اورتا سیم، و اوست سیم. سول کؤکودور. کئچک آهنگین آموزشینه، میزان به میزان. اول میزانیمیز ایکیمینجی بارماق ر پرده‌سینده‌دیر، بیریمینجی دو پرده‌سینده. ایکی دنه راست مضراب رده ووروروق. بو حالتده. ایکیسینی پشت سر هم ووروروق. ایکیمینجینی ووراندان سونرا بیر آز مکثیمیز اولاجاق. سونرا رده بیر ترمول یا تریل ائله‌یه‌جه‌ییک. بو حالتده ترمول یا آلت پرده‌یه، می بمولا اشاره تریل‌له همراه اولاجاق. بو حالت. تریل یا ترمولدان سونرا بیر دنه ده یئنه دودا راست مضراب. پس اولدو ر، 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 دو. ر، ر، ایکی دنه راست مضراب، آز مکث. اوندان سونرا ر ترمول یا تریل، سونرا دو. بو حالتده. پس اولدو ر، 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 دو. میزان بعدی، بیرینجی بارماقلا چیخیریق